السلام علیکم سنگتاں، چے حال ٹینٹ وش برابر؟ مرچی ما اتکیں، ما ادا راہ سرا ایں۔ او۔ مردم اودا باز بیتا، ما دیما داشتا۔ اے مئے ہمراہ آں۔ سال میں مرچی دل لوٹگا کہ منا اشی ویلاگ اور کنگو ما چاراں۔ اے چینل اے استاد نوربخش تا شاگرد ہے وہ۔ ہر جاگہ نوربخش بٹ اڑکنگا علیم گونیں گو لازم۔ ہاں سالم۔ پکنک میں وشیں جاگہ بلے جاودا وش بے کنے نا، ہمیں گپا وشگا نا، جاودا وش نبی گڑا مارا متارا وش نبی۔ پکنک میں جوانی جاگہ ہی۔ ہاں۔ ہاں۔ تہنائی ءِ ہورکیں امروزا ویرانی کدوہے اسکاری، ویرانی کدوہے اسکاری۔ تہنائی ءِ ہورکیں امروزا ویرانی کدوہے اسکاری۔ شپ درنگیں زہیرے درچکانی، شپ درنگیں زہیرے درچکانی، دل سیستگیں شاہ۔ پرانی کیا بنائیتا مرچی؟ کاسوا۔ قاسم۔ قاسم اشیں ہو۔ اے ہما ورتکارے کہ مئے ڈال پچی اڈ کتا۔ یک عمرے زہیراں گوازینتا، یک ارسے نگاہاں ایرتکا، سرگوات ملا۔ من بٹ وراں۔ دل نشی، دل نشی کجا چیزا بر کسے۔ سالم پکنک چون تے مرچی میں؟ باز جوان تو سک وش تا، پکنک سک سک وش تا، قاسم۔ ہاں، نی چون کجا راوگائے بارے؟ ہاں، نے ماشا مارا لوگ نیمگا۔ ہاں۔ ہاں، پکنک جانے تو چے شے؟ لوگا، لوگا، لوگا۔ موسم چون ہے؟ لے بوا تو موسم سک وش نے، ماشا منی موسم مار جامبر اور مار گیت نا۔